Salam alaikum wa rahmatullah. Me voilà de retour. Allez au lit. Nous allons tester le fusible enlevé. هاوليك هذا هو. وهذا le fusible que je l'ai récupéré. Bon. كما قلت لكم نتستيو هذا اللي نحيتو. وراهم هذوك المجسات. Je travaille dans un endroit صغير بزاف بزاف. C'est pour ça que je suis un peu gêné. Bon, هذايا اللي نحيتو كيما راكم تشوفوا ما كان والو. على بالكم بلي لا ريزيستانس elle n'a pas de sens. C'est les diodes Zener, les diodes ordinaires ou les diodes Zener هما اللي عندهم un sens. Mais par contre la résistance elle n'a pas de sens. نديرها هكذا ولا تقلبها. C'est la même chose. Bon هذا il est foutu. نحيه طيش ارمي عليك. Mais هذا je l'ai récupéré. قلت لكم بلي la résistance de fusible تصفر كيما راكم تشوفوا. اي اي روح لهنا الصالوبري فوالا كيما قلت لكم. شفت كيف يتصفر شفت. اذا هذه هي لا ريزيستانس المليحه. دوكا نمورسيو هدايا لا بومبا ديسودي. اي مسخه شويه لا بومبا ديسودي. شوفها يطيح في بون. نحيه هنايا دير الطريق منين يجوزو الالكترود يجوز معاه هدايا باش ما نطولوش بزاف ما نقعدوش نغنتقو هنايا. بون je travaille très difficile. J'ai pas beaucoup d'extensions. J'ai pas beaucoup de moyens. Malheureusement. Non. ديرلو شوية ليطاماج. ديرلو شوية هنايا كيما راكم تشوفوا شوية هنايا. زيد ديرلو شوية في لو فار اسودي. ديرلو شوية ليطاماج. Voilà, toujours il faut avoir le réflexe de étamer le fer avant l'application sur le circuit. Bismillah. جدي يمك. اي عنديش بزاف ليسباس. Il me faut un comment dirais-je, لازم لي une troisième main, un letto porte-carte. C'est très indispensable dans ce genre de travail. Les mains de un letto porte-carte. Regardez les conditions quand vous n'aurez pas la troisième. C'est très difficile. لو كان عندي un letto porte-carte لو كان راني نخدم à l'aise. تحط السيركوي تفيكسيه ما يزغدش وتخدم ترونكيل. مي كي ما عنديش ان ايطو بورتو كارت لا تروازيام مان شوفوا كيفاش راني نخدم تري ديفيسيلمون. نتا غير تحط السيركوي يزغد راك تشوف كيفاش ديك الحاله. شفت كيفاش نتا غير تحط السيركوي يزغد تري ديفيسيل. شوف بسم الله. اي شوف je préfère نحطو على الحطب باسكو على لا ريزيستانس هذيك هذه هي اللي ماشي مليحه نحيدها. طيشها لهيه طيشها لهيه وراهي الاخرى. شفت كيفاش كي يكون الديق نحي هدايا نحي الخردوات نحي الخردوات نحي هذا خلاص ما نسحقوهش نحي الجدو. فوالا نقص شويه لا شارج. شوف كيفاش حاجه ما تحقاش بعدها عليك فهمت. Voilà, c'est comme ça qu'il faut travailler. Sinon, tu vas te bagarrer avec le circuit. شوف كيفاش يا سيدي. شوف كيفاش. الله ما صبت لا بوزيسيون كيفاه بان نحكمو. شوف
hop, aïe, voilà, très bien, réussi. Alhamdoulilah. هانا لقينا له الحل بصح. شوف اللي ما عندوش un étau porte-carte, vous avez vu comment je تباسي مع جدو. اللي ما عندوش l'étau porte-carte, troisième main, ce qu'on appelle troisième main, tu vas t'emmerder avec le circuit. Parce que باش تكون une fusion de l'étain et la pastille, et il faut que la panne de le fer à souder, il faut qu'il se repose. Pas forcément, mais quand même il faut qu'il se repose à l'aise pour qu'il puisse traverser la chaleur suffisante pour fusionner l'étain, pour qu'il devienne comme l'eau. Voilà. Bon. Hadia, qui fait il faut passer deux circuits en même temps. Nous avons de l'espace de les passer. Bon. ندخلو السيركوي وندخلو معاه هدية ومن بعد نديرولو un point de soudure. Inch'Allah, nous allons réussir. بإذن. Bon, nous allons passer هادي tout d'abord de plus, et ensuite nous allons passer comment dirais-je, maintenant nous allons, voilà, les deux, il faut les souder comme ça, de cette manière, comme tu fais, donc il faut mettre un point de soudure, voilà, comme tu fais. دوكا لازم تكون حيلي وراه ليتا 7 مينوت ان شاء الله يا ربي نكملوها ونديرو ليسي ونتهناو. نتوما ترتاحوا وانا نرتاح باسكو راكو تشوفوا لي كونديسيون دو ترافاي. اي لا بروشين فوا ما نديرش فيديو حتى نشري ان ليتو بورت كارت. سي تري انديسبونسابل pour ce genre de réparation sur un circuit électronique. Et là ما عندكش ليتو بورت كارت tu vas souffrir. Tu vas te bagarrer avec le circuit. Détamage. Évitez les fumées toxiques. ديرلو une goutte هنايا. هنا ورقد ما لازمش يرقد. aïe aïe aïe. Il faut qu'il se mette droit. يا أخي هذا. يا أخي حالة يا أخي حالة والله العظيم. شوف تعرف لا ميور سوليسيون، شوف لازم ندخلهم في زوج تقابي سينو يفون موميردي اونكور. ندخلو في الروبر تاعو من ومن، نعبز عليه بيدي ومن بعد نسودي جدو. فوالا هاي ديك لا ميور ميثود. دوكا شدو هكدا، حبز على لا ريزيستانس فيزيبل كما قلنا عشرنا سابقا. الخيط هذا بالك يروح لك، طبع الخيط هذا كما كان، بالك يروح لك الخيط. الا راح لك الخيط ما درنا والو. فوالا باسكو قلت لكم كاين ان ترو منا فيه الفيل هذا اكومباني مع لا ريزيستانس. دوكا كما راكم تشوفوا ان غوت ديطاماج كما راكم تشوفوا هكذا، راكم تشوفوا راكم معايا. ودوكا حطها على لو سيركوي، حطها على لو سيركوي، خليها 2 سكوند حتى يحبط. اي حرقني جدو. Ah non, il faut que je pousse avec un truc. Il m'a brûlé. Il faut que je trouve un bout de papier ou la haja اللي نطبع بها. Ah, le voilà. ديرها من اللور، ديرها من اللور باش ما يحرقكش. دوكا عاود باسكو عاود لوبيراسيون.
شفت اللي ما عندوش ان ايطو سي اون سوفرونس. تقدر تقيس يدك بالفار وحكاية كبيرة كبيرة. سخن لو سيركوي. فوالا تخي بيان. زيد هنايا، زيد هنايا، حط المسمار مع لو سيركوي، ريح شوية. فوالا. نو سي بون، سي بون. مي باغ كونطخ هذا راني شايك فيه، هذا راني شايك فيه. بون 10 مينوت هيا لاباس، هيا سلكت ان شاء الله. بون هذا شوف نعاود باسكو هذا لو بوان تسودر تاعو هذا موش عجبني. نعاود ندير لوبيراسيون. حط شوف فيه مليح. فوالا مع لو سيركوي 2 سكوند ارفد. زيد هذا كونفيرمي. استنى باش ما يحرقنيش. تانيك 2 سكوند مع لو سيركوي 2 سكوند. سي بون. دوكا ما قعدنا غير نسيو لو شارجور يو اس بي الى راهو يشارجي. الى راهو يشارجي نجحت العمليه بصحه ولهنا. ولا ما نجحتش كاين نوطرا اون بان نحوسو عليها في فيديو واحد اخر. المهم لازم l'essentiel il faut arriver au résultat. C'est ça l'importance. لازم نلحقوا النتيجة. إلا ما لحقناش النتيجة نزيدو نكملو البحث ولا روشيرش منين جات لومبان هادية. لابان عفوا. بون هنا عندنا une rainure qu'il faut la suivre. Vous voyez la rainure à l'intérieur. كاين une rainure. Il faut remettre le circuit dans son repère et constater et vérifier si on n'a pas mis un coup de circuit avec les autres circuits. Non. Apparemment c'est très bien soudé. Très bien, il n'y a pas de coup de circuit. Très bien, impeccable. Donc, très bien. Nous allons fermer le boîtier pour faire les essais. كيما راكم تشوفوا عنده ان سونس. تبع لا رينور وراي لا رينور. طبعوا داخل لا رينور. عنده رينور منا ومنا. Il faut qu'il soit à l'intérieur dans son boîtier comme vous voyez. Ensuite fermez le boîtier pour faire l'essai. Voilà, très bien. Donc هنايا il faut le mettre ça provisoirement juste pour faire l'essai. Ensuite من بعد كما قلت لكم nous allons le fermer avec la colle chaude. Voilà. Inch'Allah, j'espère que ça va marcher. Bi'idnillah. Si ça marche pas, je vais continuer à faire mes recherches dans le domaine électronique. Tout carrément. Voilà. Pour être honnête avec vous. Ça fait une année que je suis en train de chercher, d'étudier sur la réparation électronique. Enfin, في العالم تاع اليوتيوب. إلا ما شعلش صافي أنايا مازالني مخصوص. مازال نزيد نتعلم. ما كاش اللي زاد معلم وقد ما تتعلم قليل. خاطر تتعلم حاجة اليوم غدا إن شاء الله تخرج حاجة واحدة أخرى اللي لازم تجهلوها. ألور لازم تكون مع الوقت. لازم كل يوم تطالع وتتعلم. سينون كما قال لك المثل اللي يروح عليك ترى. هذه هي. بسم الله. بون هيا واش رايكم؟ بسم الله على بركة الله. أنا برونشيناه نسيو يا ربي ويشارجي إن شاء الله ما يبقلناش إن شاء الله. يا ربي ويشارجي بإذن الله بحول الله. بسم الله الحمد لله. كما راكم تشوفوا apparemment مراشيش. فوالا très bien. كما راكم تشوفوا oui chargé. C'était un problème de fusible. تحرق له fusible. Ce qu'on appelle une fusible résistance. فوالا خير ملي تشري شارجور دوريجين ما نعرف شحال يسقام. هاي قريب تخلص لا فيديو. نحبسها هنا قبل ما تغلق 15 مينوت. السلام عليكم ورحمة الله. على بروشان. ابوني et partagez.